صاحب اودا ورزشائیں، منی حالاں برو معافی بلوٹ، ترا معافی نہ کتا۔ سلام علیکم صاحب۔ وعلیکم السلام۔ صاحب جوڑے؟ مولوی صاحب چے حال ایں، وش جوڑے؟ ڈاڈے وشے، اے ما زاناں تو منا معاف نہ کتا، منا معاف بکن، تو ورزشا ئے؟ ما ورزشا مرگ معاف بکن، مطلب تو چون بکی ترا معاف بکی، ما ترا زی شیری نہ دا ترا، بس۔ انا ما دوشی ملائی شتاں، ملائی گو ترا معاف نہ کتا، پدا برو معافی بلوٹ دلگرانے۔ چونی ملا، چونی تو مارا ذلیل کتا نہ دے، ورزش یا تو نیلے، وپسگ یا تو نیلے، نندگ یا تو نیلے، دکان یا تو نیلے۔ تو مارا نک بک کشتی کو۔ وے صاحب ورزش بکن، ما وتی دپا گوں گپاں، تی دست و پاد ما نداشت، اگاں سریں وترا ورزش کن تری۔ سرینگا ہوں۔ تو دلا میار، تو دلا انگار گے صاحب۔ بابا من ترا معاف کتا مولوی صاحب، معاف کتا مولوی صاحب، من تی ریشاں گیری مولوی صاحب، ترا معاف کتا۔ انا، انا، تو دلگران ئے، ما زاناں تو اے گپ ءَ دل ءَ گوشگ ئے نا، تو صاحب وش وش نہ ئے۔ ما وش اوں بابا، ما وش اوں، برو جہندم بو ادا منی کرا چا۔ منی دمبا نہ بے، من ترا معاف کتا، منی دمبا نہ بے، نکبت تو مارا ذلیل کتا، ما آدی مری ورزشا، ورزشا تو نیلے تو مارا۔ تو دلگران ئے اے گپ ءَ جنگ ئے۔ ما چون بی کی ترا نوں، کشت نہ کی ترا۔ صاحب۔ تو بابا دست پست معاف کت مارا، تو معاف کتا۔ صاحب نیلا آدم ورزشا چو اے زہر گپتا، شتر معاف نہ کتا، پدا برو معافی، پدا بلوٹ شری سرا۔ ترا بچہ چے بلائیں؟ صاحب، تو زہر گپتگے، تو ما زاناں تو منا معاف نہ کتا۔ بابا ترا ما معاف کتا، مولوی صاحب ما ترا معاف کتا۔ تو مارا کشتی کو تینی دلا داتا گرک تو۔ تو تک پدا دگہ من شریں چیزے نہ دیے گرانے، گڑا ما زاناں تو منا معاف نہ کتا۔ ما پارک تو کتا ٹیلگا ہوتی میری، شریں چیزے نہ دیے تو۔ ہمیشہ نا تی گپ زانگ من تو منا معاف کتا، بابا ترا معاف کتا ما۔ تو مارا کشتی کو۔ تو کلام جتا ترا۔ تو سرا نہ کپے تو۔ چون چبلئی مردم کجا تو مردم وکشی تو نہیں میں سرا کپتگے داتکگے۔ اے صاحب، اے شمے چی انگلش ورزشاں؟ اے وجہ انگلش ورزشی ہو۔ ہو۔ اے چا؟ ہاں؟ تو من موبائل بھی دی، آئی فون میں زانا تو منا معاف کتا۔ تو مرگے آئی فون موبائل بھی دے تو۔ تو آئی فون کار کو، تب ترا آئی فون بھی دی۔ کلام جتا تو۔ زہر مگر صاحب، ما زانا تو منا معاف۔ ایشی چا؟ تو گٹا گرگا، ما زانا تو منا معاف نہ کتا۔ معاف تو نہ کتا، من ترا چو نیلاں۔